8 فروری لس گچینکاری ءِ روچ ءَ بلوچستان ءَ ہوار ملک ءَ مزنیں کچے ءَ مردم پولنگ اسٹیشن ءَ تک سر بوتاں، بلے بلوچستان ءِ مزنیں کچے ءَ مردم پولنگ اسٹیشن ءِ تہا نیتکاں۔ آیانی توکا ہما مردم کہ پولنگ اسٹیشن ءَ اتکاں، آیانی توکا ہما مردم کہ ووٹ ءِ سیاست ءَ، پارلیمانی سیاست ءِ سرا بیسہ کنتیں، آ وتی لوگ ءَ چہ در اتک ءُ پولنگ اسٹیشن ءَ سر بوتاں، آیاں وتی ووٹ دات۔ بلے وھدے کہ رزلٹ ات، گڑا ایشانی توکا بازیں مردم اے آسراں منگ ءَ تیار نیاں۔ ایشانی توکا نیشنل پارٹی ہوار، بی این پی مینگل ءُ چار جماعتی اتحاد ہوار انت۔ ایشانی گوشگ انت کہ قوم پرست حلقانی تہا مئے رزلٹ کہ استیں، آ آسر بدل کنگ بوتگ۔ مرچی ہشتمی روچیں کہ تربت ءَ نیشنل پارٹی نیمگا زہرشانی درشان کنگ بوگا انت۔ مروچی نیشنل پارٹی کارگس ءَ چہ یک روانکے در ات۔ روانک تربت ءِ بنجاہی چارراہ ءَ چہ بگر تھرمامیٹر چوک ءَ چہ پارک ہوٹل ءَ چہ بگر تک کمشنری روڈ ءَ چہ ادا ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما اتکگاں، ادا زہرشانی درشان کنگاں۔ روانک ءُ مچی ءِ سروکی نیشنل پارٹی ءِ بنجاہی مزن کارگشاد میر جان محمد بلیدی، سینیٹر کہدہ اکرم دشتی، لالہ رشید دشتی ءُ نیشنل پارٹی ءِ ضلعی کارمستر مشکور انور ءُ اے دگہ سروکی کنگا انت ءُ اے مچا چہ تران کنگا انت۔ تو اے ردا پی بی 25 حلقہ ءِ امیدوار جان محمد دشتی ءُ لالہ رشید ءُ ضلعی کارمستر مشکور انور ءَ من جست کناں کہ آ اے بارہ چے گوشاں۔ بچہ اے ملک ءَ انصاف ءِ امید کنگ باز مشکل انت۔ ما سرپد بوتگیں کہ واقعتاً ادے حکمراناں اے وہد ءَ را سرپد بوتگاں، بلوچستان ءِ مشکلیں جاور، صورتحال، مسائل و مشکلاتاں سرپد بوتگاں و عوام ءَ را آئی ءِ حق ءَ دیاں، آئی ءِ مینڈیٹ ءِ مطابق ءَ فیصلہ کناں۔ بلے ما دیست کہ درائیں وعداں باوجود، مزنیں مزنیں وعداں باوجود، پاکستان ءِ حکمراناں، اسٹیبلشمنٹ ءَ پدا ہما کار کہ 1980، 2002 ءَ کتگا، 2018 ءَ کتگا، ہما کار ءَ را زیادہ خرابیں صورتحال 2024 ءَ کو۔ ما وت سیاسی ورکر ایں، ما جمہوریت ءِ سرا یقین دار ایں، ما گوشیں جمہوری عمل ءَ ہچ وڑا ما وتی دستا چہ روگا نیلیں، بلے وقتے کہ آ ہر وقت مارا کہ دیوارا جنن، گڑا آئی ءِ جوابی دیوک ہما ہاں کہ آ مئے مخلوق ءَ چے جواب دیگ لوٹاں۔ اب بچا مئے کوشش، مئے جہد ہمیش کہ ما جمہوری عمل ءَ را دیما ببراں و ما اے جمہوری عمل ءِ حصہ بباں۔ وقتی آ مارا نیلاں، گڑا مخلوق وتی اور اے وقتا آ بلوچ اور پشتون کسے قومی قیادت ءَ را، چاہے محمود خان اچکزئی بہ بی، چاہے کسے آ سردار اختر مینگل بہ بی یا ڈاکٹر مالک صاحب بہ بی، آناں پارلیمنٹ ءَ چہ کسے ڈن کنگ بوتا۔ پیشا اے بوتا، پیشا کسے بلوچستان ءِ تہا وسائلانی کسے سودا جتا، بلوچستان ءِ گیس برتا، بلوچستان ءِ کسے ریکوڈک برتا، سیندک برتا، گوادر پورٹ برتا، نوں کسے شاں بلوچستان ءِ پارلیمنٹ ءِ کسے سودا جتا، ما ایشی ءِ خلاف پورے احتجاج کنیں۔ نیشنل پارٹی ءِ رہشونانی گوشگ انت کہ چار جماعتی اتحاد ءِ پلیٹ فارم ءَ چہ سرجمیں بلوچستان ءَ اے وڑیں زہرشانی برجاہ دارگ بنت انت۔ تنا وھد ءَ 45 فارم ءِ ردا آسرانی 47 ءِ فارم جاری کنگ نہ بنت انت، گڑا مئے اے وڑیں زہرشانی برجاہ دارگ بنت انت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔